بھائی جان، اڄ تہاکوں جیڑھا نا ہک ضروری ڳالھ کریندا پیاں، اگر فیملی اچ ٻیٹھے وے تاں ہینڈ فری ہے تاں ہینڈ فری لا ٻہو، نتݨ دا جیڑھا نا آواز گھٹ کر تے ایویں مائک ایں کر ٻہو بھئی تہاکوں میری آواز سمجھ آوے۔ یار، تقریباً کوئی 2 مہینے توں میں ݙیہدا کھڑاں، کجھ بندے ہن جیڑھی میری ہر ویڈیو دے وچ کمنٹ کریسن، مندے کڈھیسن، ڳالھیں کریسن۔ او میکوں پتہ ہے ہن کوئی اپݨے ڄاݨݨ والے، کیونکہ چوت اچ بھا تاں صرف اپݨے کوں ہی لڳدی ہے، ٻیا کوئی کوں نہیں لڳدی۔ تاں ول وی میں تہاکوں مندے کینا کڈھیساں، لیکن ہک چھوٹا جیہا میں ہنٹ ݙینا پیاں کہ تساں لوگ آہدے وے نا بھئی، مطلب بڑے بڑے غیبتاں کریندے وے۔ حقیقت ڳالھ ہے کہ اگر میں ونڄاں پیا نا تہاݙی ماء کن تے انہاں کوں ݙساواں چا بھئی میں اتی مہینے دا کمانا، او تہاݙی بھیݨ کیا، تہاݙی ماء وی جیڑھا ہے نا مݙی بسترا ٻدھ دے نال ٹر پوسی، او آکھسی بھئی او ڄاݨے میرا پتر، اے ݙو دھیریں ہن، اے وی توں رکھ تے ساکوں وی نال گھن ونڄ۔ حقیقت میں تہاکوں آہدا پیاں۔ تے لہذا میں حالی بڑا ادب دے دائرے دے وچ ڳالھ کریندا پیاں، کیونکہ میری ویڈیو فیملیاں وی ݙیہدن، میرے محلے والے وی ݙیہدن، تاں برداشت دی کوئی حد ہوندی ہے، لیکن ہݨ میری حد بالکل مکی ٻیٹھی آوے، لیکن ول وی لمٹ وچ ٻہہ تے ڳالھ کریندا ٻیٹھاں۔ ہݨ اے تہاݙے ہتھ اتے ہے کہ آئندہ تساں مندے کڈھیو وے تاں میں، حقیقت ڳالھ ہے، میں رشتہ چا تے پڄ ویساں۔ تے میکوں پکی ڳالھ ہے کہ تہاݙے ماء پیو تہاکوں گھروں کڈھ کھڑیسن، او آکھسن اساں ایہو جیہاں ڄماترا نہیں چھوڑیندے، جیڑھا ساݙے دھیریں کوں کھواوے تے ساکوں وی کھواوے۔ ولے ہݨ تہاݙے اتے ݙیکھو، تساں اے ڄماترا ایہو جیہاں پسند کریندے وے یا ول خود بندے دے پتر بݨدے وے۔ ٹھیک ہے، آئندہ کوئی میں ویڈیو بݨاواں، اوندے غلط کمنٹ بالکل نہ کرائے۔ باقی اللہ پاک تیکوں وی خوش رکھے، میرا ہووݨ والا سالا۔